Ya. Vakti Bunlar ben. olmaz. Elektrik var mı? Kumanda yok oldu. Ha. Su gibi gibi inader. Kof Nasıl? kalan kakaban hakkını su gibi gibi ya. Yani nazar o hangi soru gibi güvenli Hı. ha? Oha, adı ya da her türlü soru farklı bir cilas var mı cevabı diye. Hangi doktora okudu? Ha. Yani havalın la adı İsa var mı o taşta? Hı. De anfar ya İsa'nın dolu bu üstü yani ben o hani yayı o gayı. Taşta manu değil. Gerçek. Nasıl bir soru gibi güvenli Ama Hasan Tayin ya. ha? Ama kaga mı her elini ya hey. Maka walaalo arintiisa wuu u dhiibtay orahdiisii maasha allah marka waxaan ku sii soconaynaa red ayaan ku sii soconaynaa hadallada weli maa ku jirtaa ha ka go dhinacaaga ka go yaa hunu dhinacaaga ka go insha allah habeen wanaagsan waa mahadsan tahayna red baan ku sii soconaynaa insha allah partiga uu madaxweynaha ka yahay ilaahay xafide cabdiraxmaan tx marka waan ku sii soconaynaa insha allah hadduu doonayo inuu qof hadlanana kamerada amba messagerka wayla soo hadli kartin ya wadaahdiina hadduu alla idhaa ido nimca jaamac bay nii sii daynaya iminka dhegaysta insha allah ido nimca jaamac idu nimca jaamac dhegaysta wayna igu soo celinaya haddana ninkan magaciisa ma wata aaliga waxaa la dhahaa ciise dile ciise xile cadow ciisa la dhahaa ninka cadow ciise yaa la dhahaa ninkan ismaaciil odaas ismaaciil ninkan cadow ciisa la yidhaahaa wadarab maaha waa cadow ciisa waxa weeyaan ninkani cidna uma roona qofuu u roon yahay mato waxa weeyaan ninkan magaciisa ma wata aaliga halkaa waxa iiga soo baxay waa run wallaahi ilaahay maad aragtay cimriga ku daayo hooyo hooyo nimca jaamac cimriga caafimaadka ilaahayna ku xafido hooyo waa run qof waxa meeshaa ku dhammaaday uu ismaaciil maad aragtay uu maad aragtay uu dilayo uu xabsi ku xidhayo uu nafta kaga qaadayo uu isku waalwaalayo waa ciise waa runta inaan ka hadalna weeyaan runta waa ina laga hadlo waa ciise wuxuu isku waalwaalayo xabsiga waxa ku jira waa ciise baraha bulshada waxa soo joogsanaya hadla yeele dhibaatadaasaanu nagu hayaa waa ciise maxaa la yidhaha xabsiga kuwa ku jira waa ciise ninkaa maanta uu dee maxaa la yidhaahdaa uu yidhi waan dilayaa ee ciyaalkayga maad aragtay inuu ka hadlin waa ciise marka ciise dile inuu yahay waa xaqiiq weeyaan garba ciise waxaa maad aragtay dharaarya habeen dilayana waa isaga weeyaan ma fahanti ciise oo ka tashada ismaaciil cumar geele ka tashada odagan waa inaa laga tashado weyaan odagan waa inaa laga tashado marka dhikilu u leeyahay ciise u dhikil dhikilaad u leedahay ciise ama runtaan kuu sheegaani dhikilaa ciise u leedahay marka waan kusii soconaynaa video kaloo raad ay soo dhigaan marka odagan dhikilu u leeyahay ciisehe iski celi de kuwa kale maad aragtay dalka laaqaya iski celi odayga yar ay kalaan oday yaroo adeera haddana hadlaya oday yaroo kale insha allah odayga yar maasha allah isaguna weeyaan waynila wadaagi odaybaa yidhi baa layidhi waxaan maxay moodayaa wax igu noqday ninkii garan baa garan waxaan madaxweynehu haysanay ayaa waxaa maanta sameeyey waa nasiib darro waa duhur waa dabeer baa layidhi madaxweynehu maanta laga bilaabo madaxweyne ma tihi waa nasiib darro inan yar oo laba goor dhali karto oo dalka dadka u dadaalaya
وقولوا كي يقشاش كي يحاش كما يلد يكالي لها شيء كي عياد واني وقرساس ما كنت يدي هو يدي بدعا بي وص من مدحوينا تنسى عيالك يخوف العب يطا فلا أنك كوا ديليسي بانت الله قبل عبا مدحوينا متي عيانك ومتقين كوا اتنا شيء كوا اتنا شينا وحبوك متقين دل كان وحبوك متقين كان مانتا جبوتي أردن بقرب جوبت ديبات إيه قدو دل كنا وكا نسان أنا ولا وكان نسان هنا حافظ مجنون كإياه إن اللي بقية مانتا بل كان لكم هدون أنا بوار على كان حافظ مجنون حبس مجنون كاين لو غوغي ويان اسماعيل عمر جيلو حبس مجنون كاين لو غوغي ويان ثاني ما صوتات ثاني ثاني ما شقينس دل كاين لو غولا لو غولا تلينا يانا ولو اوغي هي مركا ثاني ما شقينس تم باش القينين اوديغا مع الزامير با كو دعاي بتات خا ودعي كرتا الزامير با كو دعاي ان اوديغو نورمال ما ني با نورمال ماركا حبسي بجر منون كاين لو غي وارنتي وين ودي راه كلا ني نيلو وداغي دغيستو ودغي راه كلانا جابوتي اي وانا سلام جابوتي اي مرحبا لا باور ابو ميدي با لا وي يوري شي با لا وا الهي انا داينو ما حكو يا داين الهي أنا نوعي ذينها نعيذين هيا سيدة إلهي وقفرت يدي أدي واد كلاك دابس وحرد المجاري وين إلهي وحارك يدي واد عبريسة عوش على النبضة إلهي يلعير بان لغدك تهبين برور عن مسيحي إسماعيل عبد الرحمن محمد جيلي وبرسيدان قرن وتوكان لدي مدحوينه لما ودان كره وتوكان لي باستدي سي ما لي دا عن قصب كيسي ان ما لي دا ديلال ملك استكولي او ديلال لي بدي مدحوينه لما ودان كره وتوكان لي ويان وتوكان لي وتوكان لي ورنتي ويان الى يا حفيد ودغايره وتوكان لي اسماعيل عمر قال وتوكان لي حجم النون كوين لقيا إنا كنا إلى دقيستا ما شاء الله قبل وقع يو سمينا يا إلى دقيستا إن شاء الله يا مدحونا جمهوريتي جمهوريتي مدحونا تلك معان وعلي وسلم دقيستا لا وحنا نحن خلال يا مدحونا جمهوريتي جمهوريتي مدحونا تلك معان قلقا يتالك مورا بقوة إسلام الله يا وحنا نحن يا سمارو حيث لذا وحي حيث كبلان باي حاقان بقودان بادا لكن وحي حاقان كبلان باي حماش بقودان بيا ما تبدأ حماتي بقودان سوقا waad ma daaranaysaa niga waxa uu way anuu nin adeer badigu toosan tahay nin toosanayay dad xeerkeena risaalada ka hor u yiri walaalka garta ku fur magtana la bixi waruntii
لوحوي ما تحكم قبل يربع كعكت الرأي هذا كقول سيء السياسة ده سوي سعودي وحد ذلك الروبي اسماعيل مدالو إني يربع المغرب لو أخذت كعكتي يوم إني يربع العرق عبد الله كده شو سيطر على كله ذلك بانو كده شو دنت بود كهله ده أنا تعكت هي ترك عجيب حمي ترك توجين بدي تاريخ ده عجيب حمي توجين توي كتورة يعني ترى لو ده انترسن مسوي أذكى تعكت هو أذم تريس يلا isagu ma taliyo iyada talisa ma doono talow ma dambi baa tuuriti waan ka tashanay talow ma xarig baa ma qusatid ma qasatid in yar ma xishooti hadalka xaafadaada hanugu xaq xagan qaab weyn idaa wiil iyo qiimo daranida qaladaada qursatay ma kasaba dooni qarniga dayo qeyrka u kariyo qabiil waan ka tagno qaran baan joognaa maasha allah maasha allah reeju ma isku duubayeen adiga yaro madaxa wax isii ugayeen dib u joogso dhowso diiday rutoda dadaso talenti maato way taaday guuxo dhan baldaawo danista oo dhan maatimaato u baxsanay weel dololo la duura maxaa xulaa way dhamaa dastuurka lagu dhaqmiyo madax daaxada rabna dowladdu waan tidno dabal yar way dhamaa xeerko lagu dhaqmiyo dereg ma filanayna waxa fashay darano waxaadna badeen ka daran dalkeenu lagu filan oo waliba naga badan musuqmaasi qana dilina adaa u badan ma hadalka xaafadaada qaranka ka muuday raabkayga ma ka yaabto murtidiisa ma ka diiday reerkaaga rumoodu diiday reer kala ku doon jiro all school raab daa oo sida tintu taxay afartaada afartooda dhammaatu nabada yalla leeyahay abdulrahman miraasiisa waxa tiri reerkayga iyo awlaadkayga iyo waxa ku dhalantay ayaa ayaa inuu ninkaas la hadin baa diyaalkayga islaantaada reerkaaga waxa wadanka roog iyo gubadama oo idin boodoobay waayaka adigu ma tirsi wada taagan tahay gabagaygan oo kuu soo shaqay ma qabo maatay dadawdahay talana mar maatay taagan tahay inaad dabada qabtay ay leedahay maatay kuu dhowday halka iska dhigo si nabad ku dhacay hadda wax maqriisi weeyaan xilka iska dhig madaxweynayaasha adduunka daciyaal suuq baa too madaxweynaan kuma oran karayo ma fahant madaxweynaan ku oranaya male ma fahmaysaa laakiin madaxweynayaasha caalamka markay fashilaad maad aragtay ay galaan ay fashilaad timaado xilka iska dhigaan way iskaga tagaan laakiin daadigu master qasab baa tahay tani caadi maaha tukaan laa tahay dee waxaan ku dhahnaba maba jirtaba maxaan ku odhanaynaa maxaan ku odhanaynaa waa kaas meeshuu lagaaga ina lagugu yimaado gurigaaga oo lagu soo jiido oo dhulka lagu jiijiido unbaa ku hadhay sidii maxaa laydha Qadaafi inta unbaa ku hadhay wax kaloo ku hadhay aanu ma arkayo marka rejibutiyo maad aragtay nafis geliyo maad aragtay odaygan jiijiida intaas unbaa u hadhay inta meesha xukuumadda lagugu yimaado maad aragtay lagu jiijiidi intaasaa ku hadhay bas waxaan arkayay habo haba xaawo soo dhowo habo zag baan arkayay inaadar soo dhowo mahadaan arkayo islaamisay soo dhowo inaadar adna haba hiili aan arkay soo dhowo habaadna marka waxaan odhanaa dee waxaan odhanaa ma lehe iminkana waxaan ku soo gabagabaysiinayaa maxaa la yidhaahdaa Cabdiraxmaan TX rabbi ha xafido walaakiin yaan ku soo gabagabaynayaa jawaabtii diiranaydu siiyey odaygan maad aragtay madaxa waxuu gabdhiiman yihiin waa hadduu wax maqlaya dee hadduu wax maqlaya weeyaan waa kan ha dhegaysto dhegahaaga fur adeer cid cabsoonaysa male horta taa ugow cid cabsoonaysa male ina siciidoo u yar baa cabsoonay adiguna kuwa dalka dhex joogaasaa wax hadlay geesinimo iga dhe geesinimo iga dhe geesinimo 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 dal dalka dhex joogo aamusay marka waa dad maxaa la yidhaahdaa naftoodii bay hureen naf hurayaal yaan anugu qirsanay qof waddanka dhex jooga oo hadlaya uu mowqifkiisii weliba ku jooga marka haliyey baanu arkaa waxaanu arkaa qof maad aragtay doonaya isbeddel runa marka dhegayso عقدة من لساني يفقه قولي ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا إلهي سبحانه وتعالى
آيات القرآن كه سورة التوبة آيات الكوريو كنتونات وكي لها لن يصيبنا إلا ما كتب الله لنا هو مولانا وعلى الله فليتوكل المؤمنون هكا كل أي أمة الرئيس موتي ملك ستو جوبتين دالك يدبدبا وحيات مقاشين كدركتين كما صار نقونا يو لكن أفرك المدود أيان كوران هدوية هيدا هدو مد إسماعيل عمر جيلبان أوراني مد وحان أوراني حاس إيسا مد وحان أوراني عرور تيسا مدنا وحان أوراني شعب كجمهورية جبوتي أيان أوران أيا وحاليني كارا قوسنين إساقا قوسا أنا كواهوران قوساني دادك عقلي غالي دادك علمي غو صاحيب دادك قراد كالي واهوري قوستين إنو إسماعيل عمر جيل أونة جيرين لكن إنت عنان ولي قوسنين وأيكو قوستينو هذا الله دي آد مقاشين براها كرشد اللي سوك ليه راديو بوكاع اللي سوك ليه رمتي واد مدى مقاشين إساقو وحيابها جعلها هنا انتابتو وحا كاملا أباها إيقو قبرقا كلاسو بحي الله ونحريسته الله ونحريسته نين لي مرحبانا هاي نين لي دلبان مامولا نين لي مادركتي أمد دنبان هوقانكي جي هاي وحانوقنا هينو يساقو هوقانكي هاي وحانوقنا هايون هوقاني واهور هينو يساقو ونان مدى هاي إنو عاي تمقو يلاهدو أبيه وسينو يلاهدو وحاي قطو سايسا هالكا وجوغو إيا إنو نين تغيي هاي بي قطو سايسا باركا وحان لي هاي رساستا شيغيسي الحمد لله إلى أي واقع كخشفي إلى أي واقع كاكل الدارية وحلا واحد ما جري دوردن ده وحاس وحنا عبسينا يماها عبسنا وانا قانا وحا يكدي جنت هاي علمي جي جنا وان برمي الحمد لله إلى أي نقول نبري مركا وحلا واحد وتيها الدرس ميسين أبي راتي نقوم السودي كرتين نجمنا عبسين كرتين هاوش شيء ضمة هي هل كم كيجا هي الضف كيجا هي الضل كيجا وحا نحن بارسنا هاي iyo barnaamijka aanu wadno iyo madax bannaanida aanu wadno iyo gobolnimada aanu wadno haba yaraatee wax hor joogsan karaya ma jiro waxa aan ku leenahay wayka hada weeye hadana wayka ida weeye iyo wal waleyo waasho ida weeye ما شاء الله حاسكي سنة بيتبان ورانا يا أنا وحاس بان لاهي ولقي حاسكي سنة ما أفلقانينين منا أليدينين عرورتي سنة عرور بان لاهي ولقي ما أفلقانينين ملقي ما أليدينين إساقا وحن حسوسين يا ددوينها الرجي بوتي إن عرورتينا وعنها قبطي إنو حاسكيغا وعنها قبطي وما تبدالك هاي كم مقايهين ما حيو مقايه وعمرك وعنها قبطي أريد أن أقول معلمة دا، أبين يدران بوهيرين يوم بربيرين يجي، أو كنوبل بوكتور يوم مسكحن بوكدين يجي، لكن وحي ويسب وسبيين، أنا كحاشا ملا، هواك يعررتو وبرمجيدو أو ما تابنا، صدق سنرد بباسبور كيري هايستي، سأنا نسقارك هواين يجي دا، سأنا نسقارك عررتايدا، يسبو هالكابو تاعي جاي. ولي أنك عروتي سيهوليدي سنة ما نتابل ما نتابل ما هو أفلي مكيه شرف شرف مركز لها دي ماذا ركتين قف ضمير لها تيه مو بقى فهمي ساو حاس دويه هدا نويكا يدويه يوهوي ومهينا لقى واشوه يدويه ما شاء الله من واحد أراني شعب كجمهورية جيبوتي بان أراني هدوية هاي دادو دالك إيه ديبت دبا جيبي جيبا رمتي واحد جعلا إنا نيم مهد نقو وايو واحد أركي أون مانتا درامي قرمت كينا واحد درامي إزقربتا كينا واحد درامي إنا دي قرب جوبتينا يان درامي واحد درامي داليار قويو أبو يويل عيد والبوي قرب جوكتا وستلفون كيجي وعن قبل كي وايي بقول لالقف او كلا صحرين ايا نيادة كوردس ايا كوشاق ييني كو قرب جوكان قاد بادو مهد سنتين وحان هاليقو
ماتا نيوين يا ماركالي نينا عدينا يا ان شاتاني ليجي اي وحبيك قادي ويلي ان باسبور كيجي لقاتي وحبيك قادي ويلي ان ماركي كتري وحبيك قادي ويلي ان دب وحي ليجي ستو كاميراها حريكي جابود لكي وحبيك قادي ويلي دمشق هي دلة قرشينا هغيرتها وحبيقة مقاضية ملت جوتينيو إلا إنتا آن قولي سنينو إن كا قولي سنينو تاريسكا معنجا فريد جيسي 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 ويكا هدوئي دانا ويكا هدوئي أوهو ورمهينا لغن واشو هدوئي Waika, hidaweye, dana waika, hidaweye. Leyo hoi, walmahena laga washo, hidaweye. Ismail, mahaad qaadi karta, mahaad qaadi karta, mahaad qaadi karta. Ishek, mahaad qaadi karta. Wagisiye, landere, landere banandega weyan. Maaragtay. أدرب حين تيكس يقوى كلبة وهل ييال ويان هل ييال هل ييال ويان مركع مركع سونات هلين يا أضي دراري هوان ما دركتي وحو الشاق يلا قرني وحو قبنا يلا قرني ما دركتي عيار سوق دي عجلت عيار سوقنا نسوق جلسي عيار سوق لماذا هذا نلسوه ذاكتي اسماعيل عيار سوق لماذا هذا يعني لا تسوى ذاكتي ورن مركا لقى هذلو هي محالة إلى هذا واحد قراتينا إنا دادك ديشيدي واد قراتي هل يهيو هوريني كوكو تغيل كوكا لنا دي ما داركتي أدو دو كورسي سي أد قراتينا إنا دي فرح ديقة كل جرتي أنو إنتاسو ما ناركيا كوا ما داركتي دراري هبين هادلين وانكو جراء كوا كاعب سونين با كجرا كوا مالا رهتي ميسك دور ديگي إني مالا رهتي ودن كرديق وشوبان يان كجرا كميد بانا هاي كواس هلقي مياشا سان كميدا هاي مركا إد ديب وجوكسين إسا مالي إد كاعب سون إسا مالي إن همودي سيديو هوري رينج وطوي سكو دوبين يهين إسبدل بير ربان إسبدل بير ربان عفسينا من جفتو مدان كو شيغينا وحويان شاقية دادو وجر يا إسماعيل دوني سيس بدل مركا والوغو قسبين يا هيدرار يا هبين إنا براح برشاد إنت اللي سو جوكسو دلقا حدلو أم بفيديو ييد دي واحكستا ميشن براح برشاد اللي سو وداغو مدان كو شيغينا وحويان نيكا فيسبوك غالي مليون يو ديرو واحد كتراه دا إنا محالة يراه دا عجلت أم بو محالة يراه دا إن قرال أم با فيديو براح بلوشدا إني ريج بوتي إني سو ديجي إنتا عم باقو هادي دي إنتا ساقو هادي لعامو سمايو لعامو سمايو دراري هابين والحد ليا دراري هابين نا فيديو يدي ما دارفتي والغولو سو داجي إن ميدان شاقين وحويان ريج بوتيو دراري هابين وال إنتا ما دارفتي والغولو سو داجي إنتا هادي سو غرب جوكسدا ولا لهي سو غرب جوكسدا اسبدل كميت كان نقدا ان تو سند اودغاني نا اسك قبن كرتين ودا بودي كرتين ودا بودي كرتين ما دوني سنين احدشين دا دوني سنين احدشين اي سو شيغ حدو الله لا دوق دوني انو قف هادلو هدا دوني سنين احدشين مساجر كان يغلا سو هادلا إن أنيكو مدان كحد ليا ضد بعض نحمي رئيسنا يبرح بروشيدا أولع pour le pire et pour le meilleur IOG okay the هداد هون ما دركت سبور غريس وهاول قط على دمير حمد على يدني ما دادا يو the فكرة دادو هون وين إن وانكو سو دعيني يا إناد إندهك لفورتيد بل
kuwa loo soo duceynaya ku jirta waxaan yiraahdaa dad malaha waxaan oran karaa haddii la maayo imika Ismaaciil ma aragtay daafacsantii aan ku soo duceynaya inaadar asit oday yaroo ma aragtay wareersan maxaa laga aan arin yaroo kale nin la wadaagi haduu alla yiraahdo oo ma aragtay aan arkay iyaduna waxay ahaydeen fanaankeenii bukay jilaageenii yaan arkay isaguna videogani wayni leeyahy arrin yaroo kale aan ka hadlayaayo baraha bulshada waxaa la dhex socdaa nacam videogan waa video beena oo video maad aragtay runa maaha anigu tan aaminsanahay waxa weeyaan videoga waa video runa video maad aragtay aan xaqiiqsanahay codkii Ismaaciil inuu yahay iyo magafe ninka booliska haysta inay wada hadlayeen waa xaqiiqsanahay waa video dee saxa video maad aragtay runa weeyaan baraha bulshadana la soo dhigay cidda loo soo dhiibay waxba igama gelin cidda soo dhigtay waxba igama gelin laakiin anu tan aaminsanahay weeyaan hadalkaa isoo aan dhagahayga aan ku maqlay yaan ka jawaabayaa maaragtay nin halgamaaya nin maad aragtay isbedel doonaya dee la doonayo loo hanjabayo la leeyahay maad aragtay war soo khaarijiya videogu intaasay ku sallaysanayd soo khaarijiya maxaa la yidhaahdaa Cabdiraxmaan TX ma fahant yay hayd intaasay ku sallaysanayd ciyaalkaygana ha reebo markaa soo khaarijisidna faylalkiisa maad aragtay magac kale ku qor magac kale ku qor saasay hayd arrintu dee markaa haddii TX la dilo amba de TX maad aragtay wax loo geysto ogow adiganayna wax lagu geysanayo ogow inuu walaalkaa yahay ogow maad aragtay inuu isbedel rabo rejibutina midaan inigu dhaliilayo waxa weeyaan nin kastaba parti buu aaminsanyahay oo nin kastaba parti buu daafacaa uu doonayaa dee isbedelkiisa uu mowqifkiisa maad aragtay amba maxaa la yidhaahdaa wuu ololeeyaa laakiin markay noqoto maad aragtay qof markii lasoo ataago oo maxaa la yidhaha isbedel raba inaan qofka u wada istaagno yaa qurux badan dhaliishaa iniga arkayo waa run adeerana uu ka hadlay Cabdiraxmaan Bashiir maanta maasha allah uu ka hadlay wuxuu yidhi qofna waxba kuma soo qorin baraha bulshada oo maxaa la yidhaha baartiyada ka mida waa la wada aamusay waxa weeyaan waa taasina waa khalad weeyaan ina qof kasto uu maxaa la yidhaahdaa parti kasta inay ka hadlaan weeyaan reer Jabuuti oo idilna inay ka hadlaan weeyaan xaqdarada maad aragtay maxaa la yidhaahdaa iyo dee foolxumada aabu dhalay maxaa la yidhaa layska caayayo la leeyahayna waan ku dili wuxuu taabsan karaya male Ismaaciil wuxuu dili karayaa iska yar dee cidun baa maad aragtay isagaba u dishay kuwii horena kuwan kalena amaroon buu siiyaayo maad aragtay dadunbaa wuxuu khaarijiya doqon maad aragtay damiir lahayn oo maad aragtay aya unbaa dhabadhabaq intuu yidhaahdo kuwan kalena dilaya laakiin marka isku duubnaatiin ee mid ka wada noqotiin buu isbedel ku imanaya intaan maad aragtay kala daadsannahay intaad maad aragtay nin kastaba mowqif uu leeyahay nin kastaba ninka kale uu garab joogsanayn waa atay naga faa'iidaysanayaan weeyaan dowladuna dowladba ma jirtee dowladba aanu kuma tilmaamaye ma aragtay waa intii naga faa'iidaysanayaan marka waxaynu la yara wadaagayaa video uu soo dhigay baraha bulshada oo maxaa la yidhaahdaa fanaankeenii jilaageenii bukay uu soo dhigay Axmed oo maad aragtay videogaasaan hadalka odhaahdiisa aynu la wadaagayaa bal yar dhegaysta insha allah odhaahdiisa aynu la wadaagayaa dhegaysta bal basku anu waa wuu bukay markii igu dambeysay wuu bukay waa saxsan tahay hab
بالفيديو قاسين اللي وداقي مفهمين أنا دبعته مرك ما دركتي قفك وبرح برشدة إمك أك أنا أبوك صو معها قف بابوك قفك برح برشدة لو صو لصور دقي أم بعبشدي صور دكتي عبشدي سمرك صور دكتي قفك استو ريج بوتية الريج بوتية برح برشدة جوجا ويكون قسمين قفك استو إنه شير قريه هدي الدبعته ده أن صو شير قريه أن ملك صو شير قريه فيسبوك إيجا الدبعته ده إلا هاي ما فهمين دولة ديبا وتري صدقكي أو كله بنية دبعتدينا بل إلي يردقي استفنان كن كل يبو حكي رهدين ويبنييني وطا إيقا يابي سويان وحي يربا ما داركتي براها برشاد القف ودبعتدين ساشاقن كبعدي ما داركتي وطا إيقا يابي سويان والله عرمي إيقا يابيان أنو ماشن كأركيا قف دبعتدين ميكا دبعتدين سي ما داركتي ميكادن شاقن ايا تاوا وداركتين ملاها رينج بوتيو dibaatadii si wqaf ku sheeganaya ka badina bal ilayra wadaaga hadu alle ilaahdaya bal wa analiseenina insha Allah dibaatadii soo sheeganaya taana taa ka soo qaaday wa fanaankiini dhageysta wadadani wadadii saak aan taa ka soo qaaday bad magrisir ma oo ahay wixii lay qabtay iyo wixii ka dhiman ويي لا ترسي وراكي وزيرك عبدالله وزيرك أحمد روبلي وعبدالله يميت سأقول أخصان برماني وطوي المنوري يميت وقدري يا باستفاق وديني غير بعيدتي هذه من كان وقت يمتو ولكي أحمد روبلي ويكلم يجمع لي يدودو هذه يجير وليه هاي أحمد روبلي قصو أنا أخصني يمليا هاي إيسا لحاجة دولد وحبيت جبلنا حاجة يجب وحبيت جبلنا صورة ما يشتريك وهو مهام تعال سوق على الغربي وحو واحدة ما دامت حاجة لا يتلم على عارف لكن وحن بحويه عليك وحي كترة كتالة وحي لا شكشارة ويسكحر لكن نكي حركة يجب يجب يعملوا ورقصة هذا الغربة ربع حيصاء والمقاري أنا منك يوم تلا واحد إله الرضي واحد له الدوسي يوم تدق إلى دقي أنت وا مجرم أدر مت بقوش شيء أنا بره بلشدة وحن كأرجني فيديو التصوير هذه يا بره بلشدة لقى أركي أنا كل هذا ليا وكوس على هذا الكاسي بره بلشدة على صور دقي دعاء لقى صور دقي قف كستبو كود دعي قف قصتا كودعي واحد ويان هوا إن فنانكي ويان إن بوكي ما دركتي براح بلشدة عن كشار قرين أحمد إنكيني وإنكيني ويان أحمد براح بلشدة عن صور ديقني لو دعي أي ما دركتي إن حرية حالة رهدا إن هو حريانا فيديو أي سقصة دوبتي أي لحي دل كان كمقني أسو دعي إن إلا هي عافيمات هاسي ويان مركا برا برشدة قف كاسا فيديو صور ديجي لكن قف كستة قف كله أو صور ديجي برا برشدة فيديو أم بفلاقين يا أنا قوم أركن مو يعني نكون ده كل يبقى مني أركن قف ده سحر نجح حد ليا أم بدولة دخلت كشجع يا ما نو أركن أنا كو وفي عنده هي هدي دولة وأيكو عاوزين لكن خلط با فرين بيكو كانن خلطة دولة مدن كل شجع واتا برا برشدة أنا كده حجنا واحد فيديو حن عن بهذا الحن أو لقاش شيء أو قصة أصلاً أديك عن بدولد عن دليل إنه دمجته قف دليل ونكو قصبان تهينا دولد قف ودن كان أرد الشيء هدي عافي ما دركت أنا أصلاً مقلي ونها لقاها يابان مقلي ونها لقاها يا مركا ودك دحديس دولد وحبه الله وقمك ما كره ذلك دبدي سوين اللي جيو ماي مورن هيدو عينينا مورن هيدو عينينا مورن لكن دولد دي بافرين وجيسو كتري محل إلى وحل ليري دولد وحبك ومي قبل مركز على الصفر يسيو ورقة وهايستا ولا يهاي دولد وحق استيقي قبتي نكي ما دركتي إن سنتيجة هايستي مينستر كي سنتيجة هايستي يا يجي قرب دقائق أو مالك استيقي إيمادة أو مرهرني إيمد لكن أرين بعدين عيجا
كلي ذا تولي دين عايقو ورقضا حيقي يو حبان يسكوها جيسن بولي لكن براها برشادة داد كان واحد حوضو جوجيا دعيا واحد حوضو فيديو واحد حوضو أركباني قف خلط تشيقا يمن جرتو طلبانا والوغو قصبايا هينا دولادا لو شيقو لا يرهدو قف كان ريجبو تيويا ودن كو قرشي حقو قولي هينا عافي ماد ماد ركتين إنا دلك دريد ديس لوقاد وكو قصبايا وانو كو قصبانا هينا إنا تاورنا أنا إمي كالي قف كلا أورن دونا إن محالنا يرهدا والوغو قصبايا ويكو قصبايا هين إني دك دك دلك كهاجة ساران مرحبنا قف ريد جبوتية وفنان ريد جبوتية دلك إنو كو دح دنتو سدي كوي هوري إير دنتين وانو كو قصبانا هاي إنا نعود كهاجة ساروقادنا قف كستو براح بلوشادة جوغانا وكو قصبايا هاي إنو ما داركت دولدن ورنت أشيغو ما فعنت مرحبنا إنا دلك دحدين سكو ديمتين أنا إميكا كولي مرحبو ما فعنت دولد وحي كو قصبايا هين أدر إنا الباسبور كو سمعيان وحي كو قصبايا هين ديارت إنا نور كاكوي كو غويا أي كو قادان إيفاكياسيان سانيتار ديرجان سيني كو سمعيان ويكو قصبايا هين ويكو قصبايا هين لكن براح بلوشادة wax khalada anu maan arkin oo laga hadlayay waana lagu qasban yahayna in aananaku iniku anaku voice key maad aragtiyan voice key ni baan nahay halkana waxaan u joognaa in aan codkiina inii sara qaadno ogaada in ay inkayni maqlinayna kan maqlaan dawladdu taa ogaada baraha bulshada dadkan jooga ee live ka soo galayaan boqoraalada soo galaya dadkaasay maqlaan dadkaana codkiina anaku sara inii qaad u qaadna ana ku dawladdu ma aragtay yey naga girirtaa runtan inay sheegayna marka waa lagu qasban yahay adeer in laga hadlo waana ku faraxsanahay maanta inaan arkay wajigaaga oo soo faraysatay oo adigoo hadlaya marka ilaahay caafimaadka ku ziyadiyo ilaahay ma aragtay in xanuunka ku hayna ilaahay ka dulqaado ku socdo oo erwaqano oo ariga maartay sidii miga damkaray wajigiisa ha hanun kaygu kan xasanaa buu leeyahay in ministerka in santé bula ku socdo waxa uu leeyahay imisa ka soo wareegtay may ku qaado way ku soo fariisiyo markaa yar fiicnaatay yey ku soo fariisiyo inay raahdeen kuwi baraha bulshada ka hadlay ku aamusay markaa inay ku adeegsan adeer inay ku adeegsan xaqaaga maad aragtay xaqaaga doono oo degdeg ii qaada dhe diyaarad imika ii gooya baspoor imika ii sameeya ii qaada dhe xeer baad u leedahay nin waddanka usoo shaqeeyaa tahay nin waddanka u dhasheena yaa tahay marka xaqaaga dhacso intaad anaka maad aragtay baraha bulshada aad inoo soo fariisanaysa waxaan isku sheegnay dareen jubuti maxaa siya ma fahmin aan waxa siya ma fahmin waana ku qasbanahay inaan ku ducayna waana ku qasbanahay dawladda inaan runta u sheegnaade marka bal ku soco waxaad leedihid ba faa'iido ku tarbuteena da ayay si joogto waa loo baahiyay cid aanay waxyaan raadila rabtay wanaagila doonaysa caas waxaan ku codsanaya wixii ku tarbuteena in la doontiyo de aner midan ku sheegay waxa weeyaan ku turukoteena waa ma jirtaba wax ku turukoteena ya ma jirto aner ma bugtay mise mad bukin waad bugtay soomaaha anaka baraha bulshada taswiirahaaga yaan ku sheergalayna qof kastaba uu ka xumaaday qof kastana uu ku soo duceeyey ducada yadii baa ku soo faraysataade noo mahad celi bal noo mahad celi iyo rinji wutuu mahad celi ku turukoteenadu waa maxay anaka inaa noo mahad celisid weeyaan ilan anaka ku ducayne dawladdu hadday wax ku qabanayso tagar bay adeer markaaba kaa bixin lahayd markaana passport bay ku samayn lahayd way ku saari lahayd laakiin markaad iminka soo fiicnaatay ilaahay caafimaadku ku ziyaadiyo mafan markaa soo fiicnaatay iminka in adeer anugu dibradacsande kuguma diganayaanu laakiin runtaan kuu sheegaya haddii la dhan alle weydiiyo wallay maqayaan wallay qaadaya wallay gel jooga
لكن خلت كجورجيا رجبوتيو خلت كجورجيا إن الله يعنيك عدوجين منهن ولا ليهم بعنا هاي دمير عنك هاي نيلة دولة الدمير عيلة هاي مجهتو دولة وحي نقبة نسملة ما دركتي كوان كدم قنيني ما دركتي أنا كوان نيوين كوان أنا كوان وين كوان مركا إنك مركا أنا كنصف ريستين دولة ديني سوء ريستو تسرح الشهادة سرح الشهادة سنة سماه كيو هري متيت كيلا بعد متيت كيسة تحد متيت إسرح الشهادة إني ورا لهانو ها سانوتوش أنا وين دم قدي ورك أنا أركي والله تيوبي دي سقى كوبا دجيران وقت براب لشدة إني لسوب ده جانا أنا إني لسوب ده جي تصويرته بس ما الكلام تسوق هذا إني لسوب ده جوا ده ركتين قف قصتا كنا حي مركا أنا كل حد ليه وريا أحن شجعي كني ماذا نكتي دكتور كيسكو شجعي أنا شجعي وريا هنا فوبله وريا هي إمي كذا يرقادي أو باسبور دك وجو سمايا أو دك ماذا نكتي ديارة دوجوية أو دك ماذا نكتي دلك وجو سارة نكر وانين ودك ورد الشوية ما حي كان دكان تاعي أنت هاد وراقد نوجو صور ديبتين ماذا نكتي كتر كتانا ذا جورجيا ريجبوتية وحنا نقبل دوناي ما حي كان دكان تاعي شيء كذا وراتاد وحوق بين السين ما دركتي دردقو كحايا دول اللي نمدن يدقو نمدن ما دركتي داف الرجوتيو سنة وادقو نمو ويان وادم يرحمو ويان ورسلح الشهادة ضد سلح الشهادة سنة سكالي سدان تصمعية الما دي الريال واروحانو دعيننا مالي أدر أدر وحانو دعيننا اسكية دعو أنك نقم قيان هبار بين قد قيان كوني كوني هبار بين جيجيان كوني ما دركتي عارف هو كوه ما دركتي سرير قصاري ها كوه سرير قصاري ويان هذا عافي ما في عن هي محل رهدا إن نتخيسيان في عن هذه حيستي ده سرير تام جيفتين محل رهدا وحن حنونا كوجود عينا كوجو ما يدعين هذا الدبات ما دركتي ودن كنا أجرين حنونيا ما دركتي نك الصبي إلهي بقول تلاقي له حنونك ما دركتي قف كستبه ما دركتي حنونكو ووح ما دركتي لو قف كستبه وجوغو كاما ديتسن لكن مال نتخيسيان هدي ودن كان جرين عافي ما في عن هدو جرين ما دركتي ان شوماج ودن كو جرين ان سانيتاق في عن جرين اقل ما دركتي اد كسوهو يتدو في عن جرين هدو جرين الكتريسيتي في عن بيا في عن هدو جرين يا ده حال كم بيسلمان نصور جوجنين، أدي هنا حال كنيمة سافري ستين أدر، حنونا أدي كمال أركتي، أستاج كوما يمادين، إنك صدود تي الله أجرتو، ما فهمتين؟ محل صدم أن محل رأني نقوة عاصية، فانتو فانسين كم، محلو ندمان يصير رجبوتيو، ما إسوي دي سنتا، محل ترانسين كم، لورد ندمان يعيش جيفانسين كم، أنا كدت كي يقوة يعيش جنتي ديد، وين وضع صعدين، لا بليبر يسوم مو. لا بليبا ما دركتي وين واشين محا كانتا ما يسوي دي نهارتا محا كان إني ددك واشان محا كان إني ددك ودنتان وعافي ما دلقان ومال نتخيسيون ددك يو ما دركتي سيدا ما اسقصو عدا محا لي راه دا وهارتك حانونو إيمانا يان يوغو ورسكو حين دا اسقد إيمانا يان محا عوالد وبنانتا هنا سوال مركز سويدي سيدي مدحن بقر سوالود بالرجو تسويدينا يا على فان دي قفكو سكول دفنا يا قفكو سكول دفنا يا ما فهمي سيد مركا رونتا إنا لغا حد لويان هال كان بيسلمان نسو جوغني ومن دو عينينا هبار بان كوغنا يكوا نادر مركا قصو عو وحلا وحي غالي ميجري حليرا اللي يجو غاي حليرا اللي يجو يجو دعيرا سيدا سالي وحصر يا وعايو عليك أي أوراق كائن له والسلام عليكم ورحمة الله وبركاته. السلام عليكم ورحمة الله وبركاته أدر إلى هاي ما درستي عافي ما تقصيو إلى هاي ما درستي عمري جا كوسي يديو
إلى هاي ما دركت كونا ما دركت هكون دربا حد محنورنا كونا كون دربا سو باسبور كشيء سديو يو يو وحنا شيء سد وراقها ده وراقها هو باسبور لقيا با أدر إنا بهيسم باسبور كويش لغو سميني لعرف لغو سميني باسبور إنا بهيسم مركز دولة ويكون قصبيه إنا باسبور كو سميسو دولة ويكون قصبيه أدر يا كنت ما يسكو شغلة ويكون قصبيه إنا كو سميان باسبور ويكون قصبيه أدر تقرين كو جويا ويكون قصبيه الدق دق سدا أدق صاحب بدن إنا كو قادن ويكون قصبيه إلا ما يمكن قف كهد لي ملأ لكن أنا وان كهد ليا حقا كهد ليا دي مركا حقا كهد ليا إلهي ونكو صوفريسينا وريجيبوتي أوكو دعيي دادك صومالي دي قف كستب ويكو صو دعييني دا إعادير مركا دعاني يدي باكو صوفريساتي الدولة دا وحانو دعييني نمالها هبار بانكو أغنه هبار بانكو أغنه كوان ها mal en maltraitance kuna u dheeriyay ha imisa ma daragtay la iska soo qabanaya la jirdilaya amba ma daragtay shambar kulu lagu xidhaya oo iska dhidhimanaya runtayna la sheegayaan waraani kuun baa iga yarsii aniga alla soo alla waxa laga leeyahay balaagooda gaayar qof ka soo hadlay oo baraa bulshada soo faraystay male ka war markaas meshani ماشاني وحويان و ما ندعين إنا إلهي عاف ماذا كسي يادر هذا إلهي عاف ماذا كسي وحكا لنقورنا مقارنا إنا نكوية محنورنا دي إنا مبادوني إنو هادلو مركان نيكا استبو ما عاركتي لا استعمالي ما يومدن والله مد لا استعمالي يا نركي يعني كوي يا خلط كاشيغو دولد وحبو ومي قبن كتريو وكالي كوي كو آموسيو لحظة إنا لله وإنا رجعون أدير أحمد وميدان كوشيغي وحويان قلبي غيغا كو تالا أنا كاكا نحينا أنا كاكو سو دعينا أدير وانكو جعلنا هاي كو نمال ركتي وكو قصبين هنا إني باسبور كو سميان وينو كو قصبين هنا إني دقد كو قادان أدير مركا حقا قفنا هاود بفريسن هذا روما كوشا جيا حقا قف هاود بفريسن ما وياب ما دياب وياه والله سبحان الله إيش ما أركتي إيش ما عملي رو خير قبتا ها ودعاء والله ولوسو دعي قف كستا يا كنحي قف كستا كنحي أريك لاني نلو ذاقي أو ما أركتي يدنا أن كي أبي أو محي حيدرت ها أريك لو يجي يبسي سي ويرقيرت لكن يرو من كي يره هذا ناتنا إن ضد نبات الشيء كي الشيء يو لا محل يده هذا أبو كسر العلين يرجع يستنا تم بقى يجي يبسي تنا ويجي يبسي شوفير ردي يتوبي ما دركتي كاميون كا إن قاعد الكاميون يدا إن قاعد يه إزجدية ده ودي يتوبي جيني إلهيها عافية ها محل هذا إن وحوي إن شوفير ردي إن قاعد يه وحي قاعد يه إن إيش الشيء وحي قاعد إن كونتنر ردا وحي قاعد إن جبوتي يتوبي جين مركا بالقوة إن يلو ذاقي يعني يلو ذاقي دقيسته وشوفير ردي يوحد ليا دقيسته إن شاء الله أنا أقول لك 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 أن
أبو يكون في فرماسة مصر ما تدا مدحوني ودك هذا ودك ودلي دنيا الكاغي تدد بحوص وجيدي يكون في فرماسة إلى الله بقول الشوفير باقي صبح ودلينا إنت يا رافة إذا إنت الوجود تمدي ما هشقاي هيا المجد بريزي حافظي وحمك ربسك ما تدني ما تدني هشي يا هل كادرين قوي مني أسك الدورين وحان دولينا ما أبغد يكون في أغنمار هدي وزيرك شغالتك هدي وزيرك أكتراركتك هذا وزير الترانسبور كتاي هذا إتاه يكونون إيران البوليس كي يجدار كتاي وراري كاتي باتلال نقبت إلى ذات كان لنجا جوجو بابور كسر أقلا في كسر قلا هذا يوم كي صعدوا هذا كو عرس صعدوا دو يجوب مقال نحن جوكس كي صعدوا وين أن لنجا جوجو وايو يكو نوما وقل لمبر كي لمبر كي توبيا غينا فولو أو واحد عدد كي صوين بدل لما نين أو جبوسيا ني دي توبيا لو لمبر توبيا لو وطا يوني كي توبيا غن خلط قف كسميه محاد أدبو أد إنه كوسو بنام بيه ويدين وده وراء ويدين وخلط وحر إنك اللغو هايستو محاو صو قرب جوكسن ويدين إيش هذا مركا دول مجيبات هالكتين دولة دي بعد سعيد هسي مركا إنك هالصو جوكسن يسينا كلها دي مكان يكمل نوغو سامي دولة دي أنا ما دركتي أنا كيبا ما دركتي نانا بقصي ده والله جوجو بقصي ماركا ولاك قرب جوكسه ويدد ولاك حقي سو صد وداني ويدي والله جوجو بقصي ده ها والله جوجو بقصي دولة ده نادا فرنتيس كذا شيء ويدين وانني بقصي أنا قال الله بركيك إسكندا إلى بقالة جبوت إلى بورك جبوت يكو شقينا يا والله كارك صار في زمان متجر وبلعش متجر وده قال لي نحن كذا شو هو بيرميدي يتوبي يا باسبور يا مستوغه يا لبشقينا بورك بس متان كل شيء وحويان the pouvoir بيلي هنا دولة the pouvoir سيسي إنك هنا وحبة متجدين إنك واحد إنك سوق قاري ده وحبة هين وحبة متجدين رجبوتيه وحبة متجدين هرس تامع حقيقة سنتين وحاتيدين ملأ because نيك حقي صدانا حقي صوبها ما دركتي يا دي شرف لي لكن نيكو شرف مدل جديد وحد شرف اينو لهي قول اينو لهي بانيني شاقي وحد شرف اينو لهي بانيني شاقي باسكو حقي اللي ما دولة نيسين دولة داسي محالي راه دا انك يو رجبوتيا يعني نيكو تمنايا الحقي دي ما دركتي اني دولني انت صوبنا بحدين ما شقين ان ما تراهدين بارك ايد المدحرتين غد اختا مدحرتين مدحرتين ده وودن كيني وين وودن كيني ما تراهدين كما بحيو محل ايد اهدا قاري جيبوتي كما بحي قاري ما تراهدين اللي وودن كيني جيبوتي محل ايتوبيا عدي كوكوناشي موقت اسدا وار عدي كوكوناشي جيبوتي ايتوبيا عدي كوكوناشي وحكا ستوي عنايان هاكم باي مرتا كومون ساسفين اغادو عبتي عاديقو لغو قرنولا سيدادو عبن ايشي وراديقو سيدادو عبن ودن كاقي يا محالي قال لي استعمالا يا سيدادو عبن بورك جبوتي ورادالي عاديقالي مالية ديس عبالي عاديقالي نيني توبيانا سودو كوغو يمن او مادا ركتي او بوفار او يالن جبوتي بحديدة بس عاديقي با شرفتي اسكحيوباي عاديقي با ما ركتي هيبد لحين عاديقي با ما عركتي عدك هذا سرو قادم عاديقي با حق هذا دون كريم ورنت ما يسكو شيقنا أنا كان نوصو يجوك سنين هالكن مرد اللعبة إنيقا قادم والله رنتان إني شيق يعني مرد اللعبة إنيقا قادم حقينا دونت هداد دي كلا لي دي هينو ركتين وليبا ركباتين وحاق با سو يجوك سنين وارداد اسكرتيقا او ما داركتي غدا اختا ما داركتي حدا او كاميون إيطوبيان إنو هالكا كبير إنو جبوتي قلي ترانك حرا براها ما داركتين وار موات وار ما داركتين ستي وحي سميس ستي ما حي سميس دي ما داركتين واي فرفورين فرفورات دي هدار ركتين وديك الليدي نيكا يلاهد ليا هدار ديك الليدي هين فرفورة ترانكاس
هدان دي كل الليدين غيد أخطاء حدا هدان دي كل الليدين على محل رابور كما دركتي أبابده وحنا وهدان دي كل الليدين ويان لكن أنا حقنا يسو فريسن وهاي أورن ما دركتي وين الظلمين محل راشوفير ردي توبي ده ها هذا اسكوكو عن دي هذا اسكوكو عن أوريج بوتي هذا اسكوكو عن هذا اسكوكو عن ما دركتي إنو نيني توبيانا دي كل ياشو وأنا ما أعرف دكلا هالجاتهم ها ربع شجع يعني رنتنا ده هلا يقولنا عدي مركا أنا يقولني أنا مش شجع رأينا أو أب أب إيه راح ما جرى هذا سهل والله إني كمان خير رجبوتي واني برضه مات أمتا أتن هالك سوجك ستو أنا كم أنا مسويش ده هالك موجسي يا ريت موجسي أو إيه راح تك هذا تك كم تدورنا midan ku sheegay iga qabaayaad oran odee hurda oo maxal dhamad wax u gasiin in baad iga qaboodan iska qabada dadkaadu adigu iska qabo adigu adigu adiga gal haqla iyo kuwan ku garabooda jooga iska qabta dadkan inniga inika iska qaban kara inika waxa boodi kara inika ma aragtay shaqadiini lagu tumanaya inika ma aragtay wadankiini la isticmaalaya foorkiini inika la isticmaalaya inika ma aragtay wax iska qaban kara محل هذا حكومات وحنيقة قبنا يسمعلي إنكوا دريقير إسك حدا حدا دريقيرة أو ما دركتي إنكوا ما دركتي وحيسكو قبت هذا وحيسكو قبنا يسين لكن دولة وحنيقة قبنا يسانو ما أركي المادة الرجال دكلا إثيوبيان كوا ما دركتي دكلا يجيبوا تقول حليلي دولة تأسيسي ده دكلا أنا ها دكلا أنا دولة تأسيسي مركا كوسعو ما تشكر ما تشوفير دو هينا شوفير دو حكمني هينا dadalkay waayna halka misle president naga qabta hadalka aad dabta baystiray asxaabteeda kala hadal u diibay bismillaahirrahmaanirrahiim شوفوا فيديو جيب على حدة ولا فيديو جاند سميري ربيبي على حدة وقت جسبر كيني حدان واحدان سميري واسه والله ولي ويتالا بس كش الفيل با إنا الكروتشي زي موتة بس شو قا وقت الثلاثة بادي بقي يا فرماسو قلو سميري suga video gan inu dam inshaalle dawu leeyay wala yaab u xiro la yaab sheeka la yaab u leeyay jibuuti ma daragtay laga tirtiray shoomaash dib u leeyahay dhageysta jibuuti ba shoomaash laga tirtiray itni dhaan yar anay nan sa ko to solo ka apna dir dhageysta do qadri bito mukayu nam si tagayne asa kuna qa xisa inna anu xisa minna amar minna ay abna nikita nimi nengle gobonando
هاد مقليسين بانج على دقيسه الشكي يا سي بانت ير دقيسه وعم مقليسي ما
كون كالي وان ان الهي وحسيا شيريا وار دقمها الريجبوتي ما شيريا دقمها الريجبوتي الهي وحسيا وار ولالكا اياك هذا مضم انا شقيسيسي دقن يحي ام بدقن يخو الهي وحسيا اي مساكين تقدر تمنيا الهي مسكين ولالكا يقدر تمني ساي ودقن ما ويان هدو الهي وحكسيا او فورتوني ادو اتهي او ما دركتي استيد على هيستي مانتا اودن كدي وقت تبعت كقبسن كريس ولالكا شقيسي اجركو ابي كو جيرا دلكاغا لعقتا ودنكا وانا ما دركتي لعقتين ما دركتي ودك اني كو دخجرت ويان اني دبديس او غبخد ما انا كدكين ودنادين ما دركتي ان جوغنو وحي ددك ودنكا ودشي وحي شقاليسيان ددك ودنكا ودشي اجان مش شقيسيان واردق ما هم بان لحد ليا ريج بوتيا إيه إلهي وحسيه إيه ما دركتي بيزنس يا ياشي لا ما دركتي انت ليه محل إيه رهدا كان اللعق يربو إيغو شقينا يا أم بكاني إيشي بو إليه واحكا استبا ما دركتي وصمينا يا إيكا ريج بوتي ما صميني وادقو نيمو تعسي وادقو نيمو ولعب كاد ريج بوتي يا ما دركتي يا كاد مضن كاد مضن هداد كتير هدي كان ريج بوتي يبا وارشاكون إيه كان هبينكي ما دركتي halku etiopian ta saddex kunaad ka siinaysa aan balaba kunu ugu shaqeynayo kan reej jibuuti laba kun ugu dar waa walaalka wayan waa walaalka meel kale lacagta ma geeynayo lacagta ma aragtay kuma dhisanayo de guriyo kale wadanka dhexdiisu dhisaya wadanku dhexdiisaya wuxuu ku masruufaya dad walaal inankiisi iyo inantiisi yu ku masruufaya wadanka dhex jooga lacagta wadanku dib ugu celinaya laakiin ka etiopianka runtay inay isku sheegna wayan ka etiopianka intu lacag ururiyo yu wadankiisa ku celinaya geynaya ma fahantin markaas waxa dhibaatada taale waxa wayan siso dadkan baayac mushtirka reer jibuuti iyo ma aragta business ka dadkan haysta reer jibuuti doqmaha wayan dhibaatada ka taalo war ma aragta abba koteyashan ayaa ka shaqeeya waxa wayan dad ajaanib wayan rutay na isku sheegna wayan ajani ba ka shaqeeya tukaan yaashi yar yaray ma garatay kartiyada ku dhixyaalay ma ba jiraan ba waxa ka wada shaqeeya etiopian etiopian ka soo inna kuma garatay rally committee di rejibuti haa inni ka rally ka warne kan hadda tiraahdeen isku socda isku soco gurigaagi iska tag meesna kaama kireeni ani de hadaan guri leeyahay qof rejibuti ka kireen laakiin nin clandestine ka kireen maayo kuwa guriyaha kireenayana doqonnimadiina weeyaan waa inika inika maad aragtay ka kireynay guriga anu kama kireyn lahayn wadanka u dhalin oo business samaysanaya nin walaalkaya oo waxba haysan yaan garab qaban lahaa mid kale jirta doqmahan baan sheegaya maanta inika inii soo jeesanaya dadkan maxaa la yiraahdaa fortunega reej buuti baan sheegaya war doqonnimada taala doqonnima inii haysa war shaaritiyaal baa jira maad aragtay wadanka dhexdiisa dadka waxba haysan yay maalgeliyaan wadanadan aan joogno dadka waxba haysan yaa la maalgeliyaa siday maxaa dhiga business ay u yeeshaan war innaku maxaad u aboodi laadihin ina walaalkiin aynu soo garab qaban maxaad taa u samayn laadihin inta isku tagtiin intaad maxaa la yidhaahdaa walaalkiin ina yaroo kartiyaga dhexdiisa lacag yar intay isku ururisiin inaad businessiy u furtiin weyaan ina innaku dhexdiinna isgarab qabatiin weyaan war dowlad looma baahno ruma isku sheegna dowlad loo baahan yahay male shicibka wax qaban kara shicibka wax qaban kara maanta waxa maxaa la yidhaahdaa wax haysta waxa weeyaan dad wada clandestine.